مرچی منی ویڈیو بنانے کا مول مراد ہمشیں کہ نو یک نیوز آت ڈسٹرکٹ کیچ ءَ چہ کہ یک بانکیا یا گوہاریا ایم ڈی کیٹ ٹیسٹ فیل کرتا اور خودکشی کرتا۔ اور مئے بلوچستان ءِ تہا بازیں مردم انچیں است کہ آیانی فیملی آیاں گوشی بس تو ہرچی بے ترا ڈاکٹری بنگی ہے، بھئی نبی ادے یک اسٹوڈنٹے گوما اے چیز کنگ نہ بوگا ہیں یا ایشرا سمجھگا نہ ہیں یا ایشی تہا انٹرسٹ نیست۔ لیکن آرا فورس کنگ بی کہ ترا ضرور ڈاکٹری بنگی۔ اگہ یکے 400 نمبر آں، اگہ یکے 900 پلس آں، اگہ یکے 800 نمبر آں، لیکن ہر کس آرا تو جست بکن گوشی کہ ما ایم ڈی کیٹ تیاری کنگا ہوں، ما میڈیکل تیاری کنگا ہوں، ما بی ایم سی تیاری کنگا ہوں، ہم ڈاکٹری بنگی ہے۔ اول سرا یکے ہمیں بسمجھی، ہمیں بچار کہ گوما اے چیز بوت کن یا نہ کن۔ اگہ آ چیز کہ نہ بو، اگہ ایں دنیا سربرا یک ایم ڈی کیٹ بھی نہ۔ السلام علیکم، منی بلوچ راج، منی بیل ہمبلاں، ہر کجا وش سلامت بات ات۔ و مروچی جہلیں بیگہ ءِ وہدا من وتی گوانکو دستا کت و دیم پہ واٹس اپا شتاں۔ منی سرا یک پیغامے اتکگ ات، دو کسان سالیں جنکی فوٹوے اتکگ ات، دو فوٹو اتنت۔ گڑا من ہمے سنگتا جست کت کہ اے دو فوٹو چونیں فوٹو انت؟ گوشی کہ اے کسان سالیں جنک ءَ استیں خودکشی کتگ۔ من جست کت چی ءِ واسطہ خودکشی کتگ؟ گوشی کہ ایشی ءَ استیں میڈیکل سیٹ ءِ ٹیسٹ فیل کتگ، پمیشی ءَ خودکشی کتگ۔ گڑا من ہما پیرنٹساں گوشگ لوٹاں یا لوگ ءِ سرکماش کسے کہ بہ بیت، وتی زہگ، وتی برات، وتی گوہارکاں کسے وانگ ءَ دیم دنت، وانگجاہاں یا درانڈیھ بہ بنت، کجام بھی علاقہ بہ بنت، آیاں ہمے دلبڈی ءِ سکین ءَ بدینتیں کہ ٹیسٹ فیل بیتیں، امتحان فیل بنتیں، و تو برداشت بکنے۔